ئەمریکا و لەسەر سەتەلایتا ئێن ئاڕ تی تێ وەشاندن. ئەز دەخیلە شەم و دگەل هەفکارە خوە هێرۆ زەنگەنە بەخێر هاتنەوە دکین. لای منیشەوە سڵاوتان لێبێت، لە بەرنامەکانی ئەمڕۆماندا کۆمەڵێک بابەتمان بۆ ئامادەکردوون، لەوانەدا شەڕی ئۆکرانیا، لێکۆڵینەوەکانی کۆنگرێس لە ڕووداوەکانی شەشی یەک، کاردانەوەی هێرشەکانی گوندی پەرەخێی هەرێمی کوردستان و چەندین بابەتی تریش. هەر di bernama îro de peyamên dawî li ser bombarankrina gundewarên Til Temrê li bakurê Hesekê ji alî artêşa Tirkiya û grûpên çekdar ve. چەند کاتژمێرێک دوای ئەوەی مۆسکۆ و کیێڤ ڕێککەوتنێکیان واژوو کرد بە مەبەستی ڕێگەدان بە دەستپێکردنەوەی هەناردەکردنی دانەوێڵە، ڕووسیا هێرشی مووشەکی کردە سەر بەندەری ئۆدێسیای دەریای ڕەشی ئۆکرانیا. وەزارەتی دەرەوەی ئۆکرانیا ڕۆژی شەممە ئەو هێرشانەی شەرمەزار کرد و بە تفێک لە ڕووی ڕوخساری تورکیا و نەتەوەیەکگرتووەکان ناودێری کرد کە ڕێککەوتنەکەیان لەگەڵ ڕووسیا کردبوو. کاربەدەستانی ئۆکرانیا گرتەیەکی ڤیدیۆییان بڵاوکردەوە کە دیمەنەکانی پاش هێرشەکە نیشان دەدات. سەرکردایەتیی باشووری لەشکری ئۆکرانیا ڕایگەیاند، دوو مووشەکی کالیبەر کروزی ڕووسیایی لە ژێرخانی بەندەرەکەی داوە و دەشڵێت، ژمارەیەک قوربانیشی لێکەوتۆتەوە، بەڵام هیچ کام لە عەمبارەکانی هەڵگرتنی گەنمی ئۆدێسیا زیانی بەرنەکەوتووە. وەزیری دەرەوەی ئەمریکا ئانتنی بلینکن ڕایگەیاند، ئەمریکا بە توندی ئەو هێرشە مووشەکیانەی ڕووسیا دژ بە بەندەری ئۆدێسیای شەرمەزار دەکات و گوتیشی بەرپرسیارێتی قووڵکردنەوەی قەیرانی خۆراکی جیهانی دەکەوێتە سەر ڕووسیا. بلینکن ڕاشیگەیاند، ئەم هێرشە کارەکانی نەتەوەیەکگرتووەکان و تورکیا و ئۆکرانیا بنکۆڵ دەکات بۆ گەیاندنی خۆراکی گرنگ بۆ بازاڕەکانی جیهان. سەرۆکی ئۆکراینا ڤلادیمیر زەلەنسکی و خانما یەکێ ئۆلینا زەلەنسکا جڤینا بلند ئا دووەم ئا خانم و زەلامên یەکێ li Kîv doh şembûyê dest pê kir. Beşdarên civîna virtual ya bi rêka înternetê ji seranserî cîhanê daxwaza alîkariya avedankirina Ukrayna kir piştî şerê bi Rûsya re bi dawî were. Serok Zelenskiy hîvî xwestin ku aştî vegere welatî wî. Wî got ew bawer dike ku aştî, avedankirin, vegera xelkê û tevgera tevlîbûna di Yekîtiya Ewropî de wê bibin hîviya hevbeş. Wî got jî heta niha destpêşxeriya Ukrayn 24 şiyaye 137 milyon dolara ji bo wê mebestê bigehîne ser hev. Xanima yekê Zelenska got gote civînê di şeran de 358 zarok hatine kuştin lê renge jimara hişta bilindtir be bi tenê piştî rizgarkirina erdê me dê diyar be ka bi duristî çend zarok hatine kuştin. بۆ زانیاری زیاتر لەسەر پەرەسەندنەکانی ئۆکرانیا دەچینە لای هاوکارمان بەڵێن ساڵح. بەڵێن، پەرەسەندنەکانی ئەم دواییانەی شەڕی ئۆکرانیا و دۆسێی پشتیوانیەکان لە کوێدان لە ئێستادا؟ هێرۆ، پشتیوانیەکان بەردەوامن بۆ گەل و حکوومەت و هەروەها بۆ لەشکری ئۆکرانیا. ئەم پشتیوانیانە هەردوو ڕەهەندی هەم لەشکری و هەم مرۆیی دەگرێتەوە. یانی بۆ نموونە لە کۆبوونەوەکەی ڕۆژی شەممەیدا ئادەم سمێث، سەرۆکی کۆمیتەی لەشکری لە ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا لە کیێڤ لەگەڵ ڤۆلۆدیمیر زێلێنسکیدا کۆبووەوە و لەوێ جەختێکی زۆری کردەوە لەوەی نەگەر پشتیوانییەکان بەردەوام دەبن، بەڵکو بەردەوامیش دەگەڕێن بە شوێن ئەو ڕێگەیانەی کە بتوانن بە زووترین کات و بە خێراترین کات ئەو کۆمەکە لەشکریانە بگەیەننە ئۆکراینیا، بە تایبەتیش گەیاندنی ئەو سیستمە مووشەکیانەی کە زۆر دەمێکە سەرۆکی ئۆکراینا و هەروەها گەورە کاربەدەستانی لەشکری ئەو وڵاتە داوای دەکەن. بەڵێ، زۆرێک لە شیکەرەوە پرسیاری ئەوە دەکەن ئایا ڤلادیمیر پوتن سەرۆکی ڕووسیا چ جۆرە چەکێکی تری ماوە لەم شەڕەدا بەکاری بهێنێت پاش ئەوەی وەک دەگوترێت زۆربەی چەکەکانی خۆی تاقی کردۆتەوە؟ پرسیارێکی گرنگە هێرۆ ئەمە. بەڕاستی یانی بەپێی ئەو لێکۆڵینەوانەی کە کراون بە تایبەتی لەسەر ئەم پێنج مانگەی شەڕی سەپێنراو بەسەر ئۆکراینادا بێجگە لە هەموو ئەو چەکانە کە وەکو جەنابیشت ئاماژەو پێکرد ڕووسیا بەکاری دەێنێ لە شەڕەکەدا بەڵام زۆرێک لە لێکۆڵەکان گەیشتونەتە ئەوەی کە دەڵێن چەکێکی ئێجگار دێرین هەیە. کە بەرامبەر بە تەواوی ئەو پشتیوانیانەی جیهانی ڕۆژاوا دەوەستێتەوە بۆ ئۆکراینیا، ئەویش چەکی کاتە کە ڤلادیمیر پوتن بەکاری دێنێ. چەکی کات لێرەدا بە مەبەستی ئەوەی ڤلادیمیر پوتن هەموو هەوڵێکی خۆی دەدا بۆ لاوازکردنی ئەو سووربوونەی جیهانی ڕۆژاوا، ئەمریکا و ئەوروپا بە تایبەتی تا نەتوانن ینی پشتیوانیەکی گەورە بکەن. ئەگەر پێداچوونەوەی بکەین بە میدیاکانی چەند ڕۆژی ڕابردووی ڕووسیادا دەبینی لەسەر دەست لەکارکێشانەوەی بۆریس جۆنسن سەرەک وەزیری بەریتانیا هەروەها سەرەک وەزیری ئیتالیاش یعنی خۆشحاڵی خۆیانیان نەشاردۆتەوە و دەژڵێن بۆ بۆ ئایندە شتی کەی لەو بابەتە زیاتر دەبینن. ئەم چەکی کاتە لێرەدا کە پوتن بەکاری دێنێ وەکو وەکو گەورە کاربەدەستانی کرملینیش ئاماژەیان پێکردووە دەڵێن ئەوەی کە ڕووەدا لە جیهانی ڕۆژاوا بە تایبەتی دەست لەکارکێشانەوەکان بە تایبەتی بەرزبوونەوەی نرخی سوتەمەنی نرخی خۆراک ئەمانە هەمووی ڕەنگدانەوەی ئەو سزایانەیە کە ڕۆژاوا سەپاندونی بەسەر بەسەر ڕووسیادا. بەڵێن زۆر بە کورتی لە نێوەندە جیهانەکاندا گەشبینییەک هەیە بۆ ئەو ڕێککەوتنەی لە نێوان ڕووسیا و ئۆکرانیادا کراوە بۆ هەناردەکردنی گەنم، ئایا ئەو گەشبینییە لە جێی خۆیەتی لە کاتێکدا بینیمان کە هەر چەند کاتژمێرێک پاش ئەو ڕێککەوتنە هێرشیش کراوەتە سەر ئەو بەندەرەی کە دەبوایە لەوێوە گەنمەکە هەناردە بکرێت؟ ئەو هێرشەی کە باست کرد کرایە سەر بەندەری ئۆدیسا یانی کە بە گەورەترین بەندەری ئۆکراینا دادەنرێ لەسەر دەریای ڕەش هەموو ئەو گەشبینیانەی سڕیەوە لەبەرئەوەی وەکو کاربەدەستانی ئۆکراینا بۆ خۆیان ئاماژەی پێدەکەن دەڵێن لێدانی ئەو ئەو بەندەرە مەبەست پێشێلکردنی ئەو ڕێکەوتنە بۆ کە کرا کەواتە ئەو ئەو هیوایەش هەتا بێ بەرەو کاڵبوونەوە دەڕوا. سپاس بەڵێن. سپاس بۆ تۆ. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەریا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Encamê civîna guhdarîkirinê ya dawî ya lêkolînê di êrîşa şeş meha yeka 2021 ê de li roja pêncşemba borî hat kirin, ew bû ku ew ne bi tenê êrîş bû li ser Kongresa Amerîkî lê di heman demî de destpêkek dijwar e rastî demokrasiyeta Amerîka dibe. Komîteya Lêkolînê diyar kir ka çawa ew êrîşa xwînî çend mehan plankirî bû li şeva hilbijartinên serokatiya 2020 ê dema ku serokê neserketî Donald Trump pênasîn bi encama nekirî û îdia kirî ku find û fêl di hilbijartinan de bûne û xwe bi serkeftiyê wan hilbijartinan dabû naskirin. Serokê neserketî bo demê du mehan kar kir ji bo tevgerek ku qet li Amerîka rû nedabû bi mebesta guhertina encamên hilbijartinan û wî daxwaz ji piştevanên xwe kir hata werin Washington û encaman wan encaman biguherin heta piştî wê êrîşa xwînî jî li heftî meha yek Trump guh nedabû şêwirmendên xwe û negot ku hilbijartin bi dawî hatine. Komîteya lêkolînan nikare kesî tawanbar bike lê rûdanên wan rojan ji dîrokê re تۆمار kirine. دانۆڵد ترامپ سەرۆکی پێشووی ئەمریکا لە گردبوونەوەیەکی جەماوەریدا لە پرێسکات ڤالی ولایەتی ئەریزۆنا بەر لە هەڵبژاردنی بەرایی مانگی هەشتی ولایەتەکە وتارێکی پێشکەش بە ئامادەبووان کرد. لە میانەی وتارەکەیدا ترامپ پشتیوانی خۆی بۆ کاری ڵیک کاندیدی کۆماریەکان ڕاگەیاند و هەروەها پەیامێکی سیاسیشی بۆ سەرۆکی خولی داهاتووی ئەمریکا ڕاگەیاند. سەرۆکی پێشووی ئەمریکا داناڵد ترامپ لە ناوچەی بریسکۆت لە ویلایەتی ئەریزۆنا سەرەڕای پشتیوانی دەربڕین لە هەڵبژاردنی بەربژێری کۆمارییەکان کێری لەیک بۆ پارێزگاری ئەو ویلایەتە ئەریزۆنا پەیامە سیاسییەکانی خۆشی گەیاند. خەڵکی ئەریزۆنا بڕیارە دیموکراتە چەپە توندڕەوەکان لەسەر پۆستەکەیان لادەین، ئێمە ژنێکی بەڕاستی مەزن هەڵدەبژێرین کە زۆر باش ناسیومە ئەویش کێری لەیکە وەک پارێزگاری داهاتووتان. کۆبوونەوەی سەرۆکی پێشوو داناڵد ترامپ لەگەڵ هەوادارە کۆمارییەکانی لە ئەریزۆنا. گەرم و گوڕ دەرەکەوێت. لە سەردەمی هەڵبژاردن دەرچوو، سەرۆکی پێشوو باسی دەستکەوتەکانی سەردەمی خۆی ئەکات. کێ بەو بارودۆخەدا تێپەڕیوە وەک ئەوەی بەسەر مندا هات؟ بە ڕژدی کێ؟ بە دڵنیاییەوە نە هیچ سیاسی و سەرۆکێک، سەرۆک پۆستەکەی جێدەهێڵێت و دەکەوێتە ژیانێکی خۆشەوە. هەموو ئەو شتانەی من وەک سەرۆک کاری باشم لەسەر کردن، لەوانەیش بە ئاسایشترین سنوور لە مێژووی ئەمریکادا. باجێکی کەم کە ئێستا زیاترە، بەنزین بە یەک دۆلار و 87 سەنت بوو، نەبوونی هیچ هەڵاوسانێک، کەمی ڕێژەی سوودی بانکەکان، گەشەیەکی پێوانەیی لە سەعاتی کاردا، ڕێکەوتنی ئەبراهام کە ئاشتی بۆ خۆرهەڵاتی ناوەڕاست دەهێنا، ئەگەر ئێمە لەوێ بووینایە هەموو وڵاتەکان واژوویان دەکرد، لەو کاتەوە ئێمە لەوێ نەماوین یەک وڵاتیش واژووی نەکردووە. سەرۆکی ئەمریکای پێشوو لە وتارەکەیدا ڕەخنە لە لیژنەی هەڵبژێرراوی ئەنجومەنی نوێنەران دەکات کە لێکۆڵینەوە لە هێرشی مانگی یەکی سەر کۆنگرێس ئەکەن. ئەگەر ڕایبگەیەنم چیتر بۆ پۆستی سیاسی خۆم ناپاڵێوم، خێرا گۆشەگیری لەسەر داناڵد ترامپ هەڵدەگیرێت. ئایا ئەوە دەزانیت؟ پاشان دەچن بۆ قوربانییەکی دیکە. بەڵام ئەوە من نیم. ناتوانم ئەوە بکەم. پێشتر جێگری سەرۆکی ئەمریکای پێشوو، مایک پێنس، بۆ پشتیوانی کاندیدەکان بۆ پارێزگای ویلایەتی ئەریزۆنا هەر لێرە بووە، بەڵام سەرۆکی پێشوو سەرەڕای ئەو پەیامە، پەیامە سیاسییەکانیشی یەکلایەنە گەیاند. ئەمە ئەوە ساڵێکە کە کۆشکی سپی وەردەگرینەوە، ئەنجومەنی نوێنەران و پیران بەدەست دێنینەوە، ئەمریکا وەردەگرینەوە، لە ساڵی 2024 لە هەمووی گرنگتر، ئێمە بڕیارە شوێنە جوان و شایستەکەمان کۆشکی سپی وەربگرینەوە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا. لێکۆڵینەوەکانی کۆنگرێس لە هێرشەکەی شەشی مانگی یەکی ساڵی 2021 بۆ سەر باڵەخانەی کۆنگرێس بەردەوامە. لە دوایین پێشهاتەکاندا، ستیڤ بانن، دۆستی نزیکی سەرۆکی پێشوو داناڵد ترامپ، ڕۆژی هەینی بەهۆی سەرپێچیکردن لە بانگێشتنامەیەکی لیژنەی کۆنگرێس بۆ لێکۆڵینەوەکانی ڕووداوەکەی شەش یەک تاوانبار کرا. هەروەها چەند ئەندامێکی کۆنگرێس دەڵێن سەرۆکی پێشوو خۆی نەیویستووە کارێک بکات کە ئاژاوەکە ڕابگرێت لەو کاتەی کە کۆنگرێس لە دانیشتندا بوون بۆ بە فەرمی ناساندنی دەنگەکانی هەڵبژاردن. بۆ زانیاری زیاتر لەسەر ئەم بابەتە ئەم بابەتەی لێکۆڵینەوەکانی کۆنگرێس دەچینە لای دکتۆر کرمانج گوندی پرۆفیسۆر لە زانکۆی تێنسی ستەیت. دکتۆر سەرەتا زۆر سوپاس دەکەین بۆ بەشداریکردنت لەم بەرنامەیە و و هەمیشە لە تێنسیەوە بەشداریەکەی ئەم کاتە ئێستا لە ڤێرجینیای لێرەوە بەشداریەکەی دکتۆر دەمەوێت بۆ پرسیارە دەست پێ بکەم لە کاتێکدا وەکو ئاماژەم پێکرد کە ئێستا هەندێک گۆڕانکاری هاتۆتە ناو لێکۆڵینەوەکە یەک لەوانە تاوانبارکردنی ستیڤ باننە هیچ گۆڕانکاریەک ئەهێنێتە ناو ئەنجامی ئەم لێکۆڵینەوانی کە ئێستا کۆنگرێسەی کات؟ نەخێر بڕوا ناکەم چونکە ستیڤ بانن تەنیا مهرەیەکە لە تەواوی ئەو مهرانەی کە لە دەوروبەری داناڵد ترامپ بووینە ئەو زیاتر بە زەرەری خۆی تەواو دەبیتن و ئەو شتەش دەگەیەنیتن ئەوانە ئەگەر شت ناشارنەوە لە میلەتی ئەمریکایێ وەکو تاوان بۆ دەبێ سەرپێچی بکەن لە دەستوری کۆنگرێس و بچن ئەو شتێک کە دەیزانن لەگەڵ لە ڕێگەی کۆنگرێس لەگەڵ خەڵکی ئەمریکای باز بکەن دان بە هەڵەکانی کە چ کرایە بەڵام ئەوەی کە لێژنەی لێکۆڵینەوەی شەشی ژانیوەری بەدەستی هێناوە بەردەوامیش بە خەڵک ڕادەگەیەنێتن شتێک لە لەوە ناگۆڕێ ئەگەر ئەگەر ستیڤ بانن لە بچێتە لای ئەوان و ئەویش ئەو شتێک کە دەیزانی بیخاتە سەر و بە تایبەتیش ئەو گۆتانەی کاسدی هاچسن کە ئەو خانمە 25 ساڵەی وەکو کارمەندی کارمەندی سەرای سپی کە هات باس ئەو ڕۆژ ئەو کاتەی کرد کە دانەڵد ترەمپ چۆن هەولی داوە بچێتن و بۆ خۆی بەشداری لە لە خۆنیشاندان یاخود لەو هێرشە بکە کە کرا کە کرا سەر کۆنگرێسی ئەوە هەم هیچ بەڵگەیەکی نە هیچ گومانێکی نەهێشتۆتەوە بەوەی کە ئەو کابرایە لە سەری هەتا بنی نەکەر ئەوەی کە لە ئانی هێرشەکە ئەو مرۆڤە هیچی نەکرد بە بۆ ئەوەی ڕای بگرێتن بۆ ما چەند سعاتێک دوای ئەوەی چەند سعاتێک. هێرشەکە بەردەوام بوو هەڕەشەی مەرگ لەسەر جێگری وی بوو مایک پێنس ئەو مرۆڤە بۆ خۆی هۆکاری سەرەکی ئەو هێرشە بووە لە هەر جودا لەوەی کە داوای کردووە خەڵک لە ویلایەتەکانی دیکە بێنە ئامریکا بێنە واشنتنێ لە واشنتنیش کە ئەو کارێ کە ئەو کارە کرایە ئەو مرۆڤە هانی خەڵکی داوە بەڵێ باشە دکتۆر باشە دکتۆر بینیمان لە کاتێکا کە ترامپ سەرۆکی ئەمریکا بوو دوو جار هەوڵەکان بۆ لە کارخستنی هەڵوەشێنراوە کە نەیانتوانی تاوانباری بکەن بەڵام ئێستا کاتێک کە ئەو سەرۆک نەماوە ئەم هەوڵانە ئەم لێکۆڵینەوانە کە ئەکرێ یعنی ئەنجامەکەی چی ئەبێ بە چ مەبەستێکە ئەمە چ دەرەنجامێکی بۆ دانڵد ترامپ ئەبێ تەنانەت ئەگەر تۆمەتباریش بکرێت؟ ئەوەی کە ئاماژەت پێکرد دوو جار هەولی هەولی مەحکوم کردنی درا لەلایەن کۆنگرێسی ئامریکایێ کۆماریەکان مەخابن پشگیریان لێکرد و تەنیا هۆکارەکەش ئەوە بوو لایەن یعنی زیاتر مەبەستی پاراستنی بەرژەوەندی حزبێتی بوو دەنا ئەو کاتەش خەڵکی ئامریکای بەشێکی زۆری دەیزانی کە ئەو مرۆڤە خەتابارە ئەوەی کۆما ئەوەی ڕکۆ دیموکراتەکان دەیکەن شتێکی دروست بوو ئەم پێشم وایە ئەگەر ئەو کاتە مەحکوم بکرابایە ئەو کارەساتەی شەشی ژانیوەری بەدەست نەدات منتەها ئەوەی کە کرا بەو ئەنجامگیریەی کە لە نەتیجەی شایەدەکان هاتن قسەیان لەگەڵ کۆنگرێس کرد دەردەکەوێتن کە ئەو مرۆڤە نیازی کۆدێتای هەبووە لەسەر لەسەر دیموکراسی ئامریکایە ئەوەش بۆ خۆی شتێک نییە ئەوەی ئەوە شتێکە پێشینەی نەبووە لە مێژووی ئامریکایە منتەها ئەوەی گرینگە داخوا ئەو کارەی کۆنگرێس کە دەیکات و ئەو ڕیپۆرتەی دوایی لەگەڵ سیستەمی قانونی ئامریکایەدا قسەی لەسەر دەکرێتن نەتیجەگیریەکەی دەگاتە ئەوە کە داناڵد ترەمپ دادگایی بکرێتن ئایا لە ئانی لە دوای دادگایی کردن یا لە ئانی دادگایی کردن ئەو بڕیارەی لە ئەمریکا دەستەی قەزایی ئەمریکایە ئەو بڕیارە دەتوانێت بدا کە ئەو کابرا سەرشێتە بخاتە زیندان وەک لە وەک لە لە فەرەنسایە بۆ سارکۆزی کرا هەرچەندە حکومەکەی ئاسان کرا نەچوە سجن یاخود وەکو سەرۆک وەزیرانی پێشینی ئیسرائیلێ ئیحود ئۆڵمرد کە ئێستا کانێش لە زیندانێدایە ئایا ئامریکا سەرۆکێکی پێشینی خۆی دەخاتە زیندان ئەوە شتێکە لە ئایندە خەڵکی ئامریکایە دەبینیتن بەڵام ئەگەر ئەگەر پاش ئەوەی بە سەدان خەڵکیان گرتووە لە زیندانیان کردوونە کە بەڵێ لەوانە دکتۆر هێرش هێرشیان کردۆتە سەر بەڵێ کۆنگرێس دکتۆر ئەگەر تکایە زۆر بە خەڵکانێکی ئاوا کورتی بگیرێن بۆچی دەبێت داناڵد ترامپ ئازاد بکرێت؟ بەڵێ دکتۆر مەبەستمە پرسیارێکی تریش بکەم دەزانین ئەمساڵ ساڵی هەڵبژاردنە لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا هەڵبژاردنی midterm ئەبێت ئەم لێکۆڵینەوانەی کۆنگرێس چ کاریگەریەکی بەسەر هەڵبژاردنەکانی midterm ەوە ئەبێ لە کاتێکشدا دەزانین کە بەڕێوەبەرایەتی بایدنیش لە ژێر فشارێکی زۆری خەڵکی ئەمریکادایە بە تایبەتی بەهۆی باری ئابووری ئەمریکا. خەڵکەکە دەزانێتن مەسەلەی باری ئابووری ئەمریکای خەتای داناڵد خەتای بایدن نییە منتەها ئەو لێکۆڵینەوانەی کە کۆنگرێس دەیکاتن کارێگەرێتی دەبێتن کەم یا زۆر کارێگەرێتی دەبێتن چکە تۆ حساب کە دوای ئەوەی ئەو ئەو ڕاستیانە بڵاو کرانەوە لە سەتا بیستی لە سەتا بیستی کۆماریەکان ژمارەیەکی کەم نییە دەڵێ داناڵد ترەمپ دەبێت دادگایی بکرێت لە سەتا پەنجا و شتێکی خەڵکی ئەمریکایە دەڵێ ئەو مرۆڤە دەبێ لە ئەنجامی لێپێچینەوەکە سزا بدرێتن بەڵام پێم وانە ئەوە یەکلاکەرەوە بیتن لەبارەی midterm ئەوەی دەکرێتن زیاتر یارمەتی دەری یارمەتی دەربیتن لە midterm و بە سوودی دیموکراتەکان تەواو بیتن ئەو بڕیارەی دادگەی باڵایە لەسەر لەباربردنی منداڵان کە ژنانی زۆر تووڕە کردووە بە شێوەکی گشتی لە سەرتاسەری ئەمریکا بە کۆماری و بە دیموکرات و بە بە بێلایەن. بەڵێ وە کاردانەوەیەکی زۆری هەبوو. ببورە دکتۆر کاتەکەمان تەواو بوو لێرەیە زۆر سوپاس دەکەین بۆ بەشداریکردن لەم بەرنامەیە. Ji bo dirêjiya vî babetî Kamala Harris cêgira Serokê Amerîkî bi qanûndanerên wîlayeta Virginia re civiya ji bo danûstandinan li ser têkoşîna parastina mafê jinan. خانم هەرس گوت، یاسایên wîlayetê ne bi tenê taybetmendên tenduristiyên ji ber birînê tawanbar dike lê ducaniyê ji encamê zor û destdirêjiyên namûsê jî cuda nake. Xanim Harris got jî Dadgeha Bilind a Amerîkî mafê naskiriyê gelê Amerîkî ji Amerîkiyan stand bi taybetî mafê jinên Amerîka ku li 24 meha şeş Xizîranê Dadgeha Bilind qanûna Roe v. Wade ya sala 1973 pûç kirî wê qanûnê mafê jiberbirinê dida xaniman. Piştî wê biryara dadgehê nîveka wîlayetên Amerîkî bendkirin daniye ser jiberbirinê yan jî astengên gelkê dijwar li pêş wê danîne. بەڵێ ئازیزان لە ماوەی داهاتووی بەرنامەکانیشماندا چەندین بابەتی ترتان پێشکەش دەکەین لەوانەشدا بابەتی سووریا و هەڕەشەی هێرشەکانی تورکیا لە سووریا پاشەم ناوبڕە دێینەوە لاتان. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دیسیەوە هەردوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان. Hêzên Amerîkî li parêzgeha Hesekê ya Bakurê Rojhilata Sûriyê ku di bin kontrola Kurdan de ye, dewriyên çavdêriyan pêk diînin. Hev demê gefên Ankarê ji bo êrîşeka nû li dijî hêzên Kurdan li Bakurê Sûriyê. Di şeş salên borî de Tirkiye jimareka êrîşan li Sûriyê de encam dane ya herî dawî di sala 2019 de bû dema ku êrîşeka berfireha piyade û bi firokan li dijî hêzên Kurdan pêk anî piştî ku Serokê berê yê Amerîka Donald Trump leşkerê Amerîkî ji wir vekişandî. لە نێوان ساڵی 2016 بۆ 2019 ئانکەرە سێ هێرشی بۆ ناو سووریا ئەنجام داوە و وەک خۆی دەڵێت بۆ ڕیشەکێشکردنی یەکینەکانی پاراستنی گەل کە سەرەکیترین پێکهاتەی هێزەکانی سووریای دیموکراتن. خەڵکی منبج بە مەبەستی ئامادەکاری سەرقاڵی کۆکردنەوەی خۆراکن. دوکاندارێکی خەڵکی منبج دەڵێت کڕیارەکان بە لێشاو ڕوویان لە دوکانەکەی کردووە بۆ ئەوەی کەلوپەلی سەرەکی وەک شیر و برنج و ساوەر کۆبکەنەوە. ئەو دەڵێت من ئێرە بەجێناهێڵم و ئاوارەبوون واتە وێرانبوون. بۆ کوێ بچین؟ پێم باشە لە ماڵەکەی خۆمدا بمرم. دانیشتوانی شارۆچکەکە دەڵێن نرخی خۆراک لە شارۆچکەکەدا بەرزبۆتەوە. ئەمە یەکەم جار نییە ئانکەرە هەڕەشەی هێرشکردنە سەر شاری منبج دەکات کە زۆرینەی دانیشتوانەکەی عەرەبن. لەلایەن چەکدارە کوردەکانەوە لە ساڵی 2016 دا چەکدارانی گروپی دەوڵەتی ئیسلامیان دەرکرد. بێگومان ئەم هەڕەشەی تورکیا بۆ ئێمە ئەنجومەنی سەربازی مەنبج شتێکی نوێ نییە. شەش ساڵ لەمەوبەر شەڕی ڕزگارکردنی مەنبج ڕوویدا، تا ئەمڕۆش هێشتا مەترسی هەیە، بەڵام ئاستی هەڕەشەکان هەڵبەزە و دابەزە دەکەن، بەڵام لەم دواییانەدا ئاستی هەڕەشەکە زۆر بەرزە. لە نێوان ساڵانی 2016 بۆ 2017 ئەنکەرە سێ هێرشی سەربازی کردووە کە بە وتەی خۆی بۆ لەناوبردنی یەکینەکانی پاراستنی گەلە کە پێکهاتەی سەرەکی سوپای دیفاکتۆی خۆبەڕێوەبەری کوردەکانە بە ڕێبەرایەتی هێزەکانی سوریای دیموکرات. شەڕڤان دەرویش وتەبێژی ئەنجوومەنی سەربازی منبج کە سەر بە هێزەکانی سوریای دیموکراتە دەڵێت هەڕەشەکانی تورکیا لە منبج شتێکی نوێ نین، بەڵام ئاستی ئەو هەڕەشانە لە هەڵبەز و دابەزدایە، لەم دوایانەشدا زۆر چڕتر بۆتەوە. وەک دەزانن ئێمە لە ڕابردوودا لە دژی گروپی دەوڵەتی ئیسلامی داعش شەڕمان کرد، بەڵام شەڕی دژی دەوڵەتی تورکیا پێویستی بە ستراتیژ و ئامادەکاری نوێ هەیە. ئوم نیضال تەمەنی 48 ساڵە و ئەوەندەی ترسی لە ئاوەرەبوون هەیە، هێندەش ترسی لە سەلامەتی چوار منداڵەکەی هەیە. ئەو دەڵێت، ئێمە ڕووبەڕووی شەڕێکی ئابووری دەبینەوە نەک هێرشی ئاسمانی. بیهێنە بەرچاوت دایکێک کە منداڵی هەبێت، بێگومان نیگەران دەبێت لە سەلامەتی کوڕەکەی و براکەی و ماڵەکەی. بەڵێ دەترسم، خەڵک کوژراون بەهۆی مین و قەناس بەدەستەکانەوە. ئێمە بە زۆر شتدا تێپەڕیوین، ڕاشکاوانە بڵێم کێ لە شەڕ ناترسێت؟ هاوڵاتیانی ئەو ناوچەیە هەم ترسی ئەوەیان هەیە ئاوارە بن، هەم لە بارودۆخی خراپی ئابووریشدا دەژین بەهۆی هەڕەشەکانی شەڕەوە. مەسەلەکە ئەوەیە بازاڕ مردووە، بە تەواوەتی مردووە، بە هیچ شێوەیەک جوڵە نییە. بۆیە ئێمە ئاگادارین لە سەرچاوەی کاڵای نوێ. لە دۆخی مندا ناچار بووم چوار بۆ پێنج جار ماڵەکەم جێبێڵم. ئێستا جگە لە دوکانەکەم و خانووەکە هیچ ترم نییە. ئەم خانووە کە لە سفرەوە دروستم کردووە و شتومەکی ناو ماڵەکەش، ناتوانم ماڵەکەم بەجێ بێڵم و تەنها بچمە دەرەوە، هەموو شتێ لەگەڵ خۆم ئەبەم، بە پێ دەڕۆم. بێگومان لە منداڵەکانم و بژێوی ژیانم دەترسم. ئەم شەڕە ئێمەی بۆ خوار سفر هێناوەتە خوارەوە، دۆخەکەمان بەم شێوەیە نەبوو، ئێستا دۆخەکەمان خراپە. شرۆڤەکاران بە ئاژانسی فرانس پرێسیان ڕاگەیاندووە، تەنانەت بەبێ مۆرکی ڕەزامەندی مۆسکۆ و تاران، ئەردۆغان دەتوانێت هێرشێکی سنووردار ئەنجام بدات. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. ڕاپۆرت و پەیامن ku niha digehine me dibêjin ku artêşa Tirkiyê û grûpên çekdarên opozisyonê yên ser bi Enqerê ve bi çekên giran gund û gundewarên Til Temerê li bakurê Hesekê li bakurê Rojhilata Sûriyê topbaran kirine. Ji bo agehiyên dawî Peyamnêrê Dengê Amerîka Zana Omer bi me re zana agehiyên dawî çi ne hêşta ew êrîş berdewam e yan na ziyana wê bombebarankirinê çi bû? Belê Dexîl ji xwe ji do êvarî de destpêkê balafirên şer yên cengê yên Tirkiyeyê ku cara yekê ji 2019 de radibin li wê deverê hin xalan armanc dikin. Paşre piştî pênc deqan yanî bersiv yekser balafireke Rûsî yê cengê hin deverên ji kontrola Tirkiyê de yên grûpên bi ser wê de yên Sûrî armanc kir. Paşre ew topbarandin veguhezî topeke bi topan bi hawinan. Ji encama topbarandinê ji do bi şev de heta niha du sivîl jiyana xwe ji dest dane, deh birîndar in. Ji xwe heta wek dema ana em diaxivin jî ew topbarandin berdewam in li Bakurî Til Temirê û navçeya Zerganê ew xeta derdora 30 kîlometr dirêj dike li wê derê topbarandin hîn berdewam e. Di encama topbarandinê heta dema vê em tê de diaxivin deh kes yên sivîl birîndar bûne, di do jiyana xwe ji dest dane. Endamekî artêşa Sûriyeyê ew jî hatiye kuştin, çarê din jî birîndar e. Derdora 20 gundan yên li rastî topbarandinê hatine, ew her 20 gundana niha vala bûne û derbiderî Til Temirê û navçeya Hesekê bûne. Belê. Belê baş e, yanî bi tenê topbaran û û êrîşên bi firokanê Tirkiye bûne lê yan şer bûne di nêvbera wan û hêzên Hesedê de. Hesedê qet çi livîn kirine yan ne? Niha heta niha heta agahiyên tekez destê me de di êrîşa do bi balafireke cengê ya Tirkiyeyê bû. Piştre veguherî bi topan. Heta niha ti êrîşeke yan hewleke pêşketine bejahî dest pê nekiriye. Baş e, bi giştî xelk bêguman ji şer ditirsin lê dîsan jî yanî mêvanek jî yê piştî te bi me re be em ê jê bipirsin kanê ev destpêka bicihkirina gefên Tirkiye ye ku şer wê dest bike yan operasyonê dest pê bike li wir li herêmê xelk çi dibêje yanî ev destpêka wê wan gefên serokê Tirkiye ye ku yan êrîşa dest pê bike yan na? Ji xwe rayedarên Rêveberiya Xweser û Hesedê jî û hin kesê din jî yanî kolan jî veya dibêje ku civîna a li Tehranê lihevkirinek heye ku ev dever were armanckirin û rêdanek ji bo Tirkiyê li terzî tiştê ku hatiye ragihandin. Heta daxuyaniyeke partiya PYD'ê hebû. Ji ber piştî wê yekser endama Odeya Koalîsyona Navneteweyî ya Şerê Dijî DAIŞ'ê de Fermandar Jiyan Efrîn ku fermandareke YPJ'ê bû di odeya operasyona hevbeş ya bi koalîsyonê re cî digirt. Diyar e diyar e dengê Zana Omer hat birîn. Eniza dîsa dengê wî tê û di zana dengê min tê yan na? Diyar e dengê Zana hat birîn. Spas. Ez dengê te dikim deng. Belê di gotina xwe temam bike fermo. Ji xwe ji piştî wê civînê bi du rojan destpêka êrîşên bi dirûnan dest pê kiriye. Di eynî di rojekê de çar caran ew dirûn carekê li Kobanê, carekê li Bakurî Qamişlo û carek di Asya jî û çara jî li aliyê Qamişlo navbera wê û Tirbespiyê de. Derba wê a herî giran ku pir dengvedanekê pir mezin çêkir ku fermandara endama Odeya Operasyonên Hevbeş bi Koalîsyona Navnetewî fermandara YPJ Jiyan Efrîn tê de hat armanckirin û jiyana xwe ji dest da. Piştre ew êrîşên li aliyê Til Temirê dest pê kir ji do heta niha de. Lê heta niha ti êrîşekî bejahî dest pê nekiriye. Zana Omer peyamnêrê Dengê Amerîka ji Qamişlo bi me re bû. Erê ev destpêka ji êrîşa ku Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan gefa wê dike li demekî zû di herêman Kurdan de li Bakur û Rojhilata Sûriyê Bi me re ji Swîdê Doktor Îdrîs Ehmedî mamosta li Zankoya Karlstad rastexwe. Doktor em katet baş yanî legel peyamnêrman zana eger cêt lê bû legelman bû ka Tirkiya hindê cûley hebû و bombarankirdinî Til Temir û ew şwêne neykirdûwe. Yanî pisyareke lewe daye eme دەستپێکی ئەو پەلامارەیە، ئەو ئۆپراسیۆنەیە کە سەرۆکی تورکیا چەند دەمێکە وەکو بڵێی داوا دەکات دەست پێ بکاتن؟ هەموو نیشانەکان ئەوەمان پێ دەڵێن کە تورکیە دەیهەوێت چوارمین هێرشی بەربڵاو بکاتە سەر کوردستانی سووریا و لە سەرەتای ئەو مانگەدا دیپلۆماتێکی تورکی کە نەیویستبوو ناوی ئاشکرا بکرێ ئەوەی درکاندبوو کە تورکیە هەوڵ دەدا پشتیوانی دیپلۆماسی بۆ ئەم هێرشە پێک بێنێ، بەڵام ئەگەریش ئەو پشتیوانییە نەبێت بەڵام بەردەوام دەبن و هێرشەکەیان هەر ئەنجام دەدەن و وا دیارە ئەوە دەستی پێ کردووە لەوە. باشە دکتۆر یانی ئێمە هەر لە هەواڵەکانماندا هەر ئێستا پێش کەمێک بیستمان و بینیمان کە ئەمریکییەکان دەوریەیان هەبووە لە هەرێمی حەسەکە. ئەمریکییەکان ڕازیش نین کە بە پێی ڕاگەیاندنەکانی پنتاگۆن و وەزارەتی دەرەوەی ئەمریکیش ڕازی نین لەسەر ئەوەی کە تورکیا هێرشێک بکاتن. پێت وایە ئەمریکیکان چی دەکەن بۆ ڕێگریگرتن لەم لەم پەلامارە؟ کاک دەخیل لەوەتی شەڕی ئوکراین دەستی پێکردووە تورکیەکان وایان مەسەلەکە لێکداوەتەوە کە ڕووسیە لە سووریەدا کارێکی ئەوتۆی بۆ ناکرێ بۆ ڕێگرتن لە تورکیە کە هێرش ئەنجام بدا. لە لایەکی دیکەشەوە هەر بە هۆی شەڕی ئوکراینەوە سەنگایی تورکیە بۆ غەرب بۆ ناتۆ بە تایبەتی چووەتە سەرێ و تورکەکان لێکدانەوەیان لە پێوەندی لەگەڵ ئەمریکیەکانیشەوەیە کە ئەوان شتێکی ئەوتۆیان بۆ ناکرێ و ئەگەر سرنجتان دابێ ئەمریکیەکان لە لێدوانی خۆیاندا کوتویانە ئەگەر بێت و تورکیە هێرش بکات دەتوانێت ژیانی سەربازی ئەمریکی کە لە ناوچە کوردیەکان دا هەن بخاتە خەتەرەوە و دەتوانێت ناسەقامگیری دروست بکا. ئەگەر بێت و تورکیە ئەم هێرشە بە چەشنێک ئەنجام بدا کە سەربازی ئەمریکی نەکا بە ئامانج، من بە دووری دەزانم کە ئەمریکا لە لێدوان بەدەر بتوانێت هیچ ئیقدامێک لەم پەیوەندیەدا نیشان بدا. باشە دکتۆر دیسان دەمویست پرسیاری ئەوە بکەم یعنی هێزەکانی سووریا دیموکرات بڕیاریان داوە کە تا ڕادەیەک نازان بە چ شێوەیەک بڵێم یعنی شێوەی وتنەکە چۆن بێ بەڵام هێزی سووریایان هێناوە هەرێم و هێزەکانی سووریا لەوێ دانراون پێت وایە ئەمە هەنگاوێکی باش بێ باش یا خراپیەکەی پەیوەندی بەوە هەیە کە هێزە کوردیەکان چ بەژاردەیەکیان لەبەر دەستایە لە ڕووی عەسکەریەوە ئێمە دەبێ ئەو واقعیەتەی قبوڵ بکەین کە ئەگەر پشتیوانی دەرەکی بە تایبەتی زلهێزێک وەکو ئەمریکا نەبێت هێزە کوردیەکان ناتوانن بەرامبەر بە هێرشی تورکیە خۆڕاگر بن. دەی ئەگەر ئەمریکیەکان یارمەتیان نەکەن و ڕووسیە پێش بە تورکیە نەگرێ هیچ چارەیەکی دیکەیان نییە بەدەر لەوەی کە ڕووبکەنە سووریە، حکوومەتی سووریە و هێزی سووریە بێنەوە بۆ ناوچە کوردیەکان بۆی کە بەو شێوەیە بتوانن ڕێگری لە هێرشی بەربڵاوی تورکیە بگرن. دکتۆر ئیدریس دیسان یعنی یەکێک کە سەیری وەزعەکە دەکاتن و سەیری ئەو وەکو بڵێ هەڕەشەکانی سەرۆکی تورکیا دەکاتن و هەندێ لە کاربەدەستە نزیکانی سەرۆکی تورکیا یعنی یەکێک پرسیار دەکە ئایا ئەمە حەزی ئەردۆگان خۆیەتی یان مەبەستێکی استراتیژی دەوڵەتی تورکیایە؟ من پێم وایە لە پەیوەندی لەگەڵ مەسەلەی کورد بە گشتی تورکیا ستراتیژییەکی هەیە کە ستراتیژی دەوڵەتی تورکیەیە بەو مانای کە حکوومەت دەتوانێت لە تورکیەدا بگۆڕدرێت بەڵام لە بنەڕەتدا دیدێکیان بۆ مەسەلەی کورد هەیە کە بە گوێرەی ئەو دیدە دەبێت هەوڵ بدەن کە شکست بە بزوتنەوەی کورد بێنن و با ئەوەشی لێ زیاد بکەین کە لە ڕوانگەی تورکیەوە هێزە کوردیەکان کە لە کوردستانی سوریە هەن بەشێکی دانەبڕاون لە بزوتنەوەی کورد لە کوردستانی تورکیە. بەو پێیە من پێم وایە کە. ئەم هێرشە و هێرشەکانی پێشوو هەموو گوزارشتن لەوەی کە تورکیە بەڕاستی دیدێکی ستراتژیکی هەیە هەرچەند دەتوانێت مەسایلی نێوخۆش دەور بگێڕێ بە تایبەتی دوای ئەوەی کە ئەردۆغان ناچار بوو کە بۆ مانەوە لەسەر دەسەڵات قورسایی بخاتە سەر ئەو حیزبە ڕاستڕەوەی کە بە مەهەپە ناسراوە، بەڵام بێگومان ئەرتەشی تورکیەش لە پشتی ئەم سیاسەتەیە. من هەروەها بە دووریشی نازانم کە ئەم شەڕە نیزامیەی کە دەکردرێت لەگەڵ بزوتنەوەی کوردستانی تورکیە و هێزە کوردیەکان لە کوردستانی سووریا تەنانەت دواجار ئەوەندە بەربڵاو بێ کە هەدەپەش لە نێو تورکیەدا قەدەغە بکەن. دکتۆر ئەدریس پرسیاری کوتایم ئەوەیە یعنی هاوسەنگی هێز بە تایبەتیش هێزی کوردی کە خۆ دەزانی کە شەڕی داعشی دەکرد و سەر شەڕی تروی دەکرد بۆ ماوەیەکی زۆر درێژ و زۆر لایەنیش نێونەتەویش لایەنی نەوتەوەی هەبوون کە پشتگیری کوردیان دەکرد ئێستا پشتگیری بە تایبەتی ئیشەکی کوردەکان دەکەن بۆ ئەوەی بتوانن هەر چۆنێک بێ هێزەکانی تورکیا ڕاگرن ئەگەر پەلامارەکەی دەست پێ کرد بۆ ناو ئاخەکە خاکەکەی. ئەمن سەرەتا عەرزم کردی کە شەڕی ئۆکراین زۆر مەسەلەی گۆڕیوە. ڕاستە مەسەلەن ئێران لە بەرژەوەندی خۆیدا نابینێ کە تورکیە لە سووریەدا بتوانێت ئەو حزوورە نیزامیەی کە هەیەتی پەرەی پێ بدات. ئەمریکیەکانیش پێیان خۆش نییە کە تورکیە ئەو کارە بکا و ڕووسیەکانیش پێیان خۆش نییە. بەڵام چونکە ڕووسیە دەستی گیراوە لە ئۆکراینا و لەبەر بە هۆیەوە کە ئەمریکیەکان وەکوو بەشێک لە سیاسەتێکی گشتی کە دەگەڕێتەوە لە ڕاستیدا بۆ چەند ساڵ لەمەوبەر دەیانهەوێ حزووری خۆیان لە ڕۆژهەڵاتی نێوەڕاست کەم بکەنەوە بۆی کە بتوانن لە داهاتوودا قورسایی سیاسەتی خۆیان بخەنە سەر ڕووبەڕووبوونەوەی چین، ئەمەش بێگومان وا دەکا کە ئەوان نەیانهەوێت لە ئەو موشکلاتانەی کە لە سووریە هەیە بکێشنە نێو سووریە دیسان و لەوێدا بمێننەوە. جا سەرجەمی ئەمانە ئەگەر چاو لێ دەکەی بووە بە دەرفەتێک کە تورکیە خۆستویەتەوە، بەداخەوە هیچ لایەنێک نییە نە لەبەرئەوەی کە تواناییان نییە، لەبەرئەوەی کە ویستیان نییە لەبەر هێندێک مولاحەزاتی سیاسی و ستراتژیک کە ڕووبەڕووی تورکیە بنەوە بە چەشنێک کە بتوان ڕێگری لێ بکەن. داکتر ئیدریس ئەحمەدی مامۆستا لە زانکۆی کارڵستاد لە سوید زۆر زۆر سوپاس. سپاس بۆ ئێوە کاک دەخیل. بەڵێ پشتی ڤێ ناڤبرا کورد ئەمێ وەرین جارەکە دی جەموە ji bo şirovekirinan li ser kiryarên Tirkiya di Herêma Kurdistana Iraqê bi xwe de. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. سۆلە جێماوەکان و کورسیە هەڵگەڕاوەکان گەواهیدەری ئەو ترس و دڵەڕاوکێیەن کە ئەم شوێنە ئارامەی چیاکانی هەرێمی کوردستانی عێراقی گرتەوە لە کاتێکدا بەهۆی تۆپبارانکردنی دەیان کەس بوونە قوربانی. تورکیا نکوڵی لەوە دەکات کە هێزەکانی بەرپرسی ئەو هێرشە بن کە ڕۆژی چوارشەمە نۆ کەسی کوشت و 23 کەسیش بریندار بوون، بەڵام هەم حکومەتی بەغدا و هەم دەسەڵاتدارانی هەرێمی کوردستانیش تورکیا بۆ ئەنجامدانی ئەو هێرشەی گوندی پەرخێ تۆمەتبار دەکەن. زۆربەی جار خەڵکی مەدەنی بوون بە قوربانی شەڕی تورکیا دژ بە گەریلاکانی پەکەکە لەو ناوچەیەدا. ناڕەزایەتیەکانی گشتی لەسەر بۆردومانە کوشندەکەی ڕۆژی چوارشەمە، خۆپیشاندانی دژە تورکیای لە شارەکانی سەرتاسەری سەرانسەری ناوەڕاست و باشووری عێراق لێکەوتەوە. وەزارەتا دەرڤە یا عێراقی گلەیی لێ دژی تورکیە لە جڤاتا گشتیا نەتەوەی نێگرتی تۆمار کریا و داخوازە جڤینەکە لەزگین کریا li ser karên çekdariyên Tirkiye di Herêma Kurdistana Iraqê de ku bûne sedemê mirin û birîndarkirina sivîlan li havîngeheke Zaxoyê li roja çarşembiya borî. Li helbet ew li parêzgeha Duhokê bû. Pêşhatên nû çi ne? Peyamnêrê Dengê Amerîka Dilşad Enwer لەگەڵ مانە. Dilşad ئەم کاتت باش شتی نوێ چی هەیە لەسەر ئەمە و لەسەر داواکاری وەزارەتی دەرەوەی عێراق بۆ ئەوەی کە لە نەتەوە یەکگرتووەکان کۆبوونەوەیەکی نائاسایی بکرێ؟ دارن کە حکوومەتی عراق لە ئەنجومەنی ئاسایش سکاڵای لەسەر تورکیا تۆمار کردووە. و پەرلەمانی عێراقیش سەرقاڵی گفتوگۆکردنە لەسەر هێرشەکانی تورکیا بۆ سەر ناوچە شاخاویەکانی سنووری هەرێمی کوردستان کە بەم دواییانە کوژران و برینداربوونی 32 کەسی لەکەوتەوە. تاکو ئێستا ئەوەی کە هەیە لە دانیشتنەکانی پەرلەمانی عێراقا وەزارەتی دەر وەزیری بەرگری عێراق باسی لەوە کرد کە توانای ئەوەیان نییە کە ڕووبەڕووی تورکیا ببنەوە. ئەمە ناڕەزایەتیەکی گەورەی لە نێو عێراقیەکاندا دروست کرد. دواتر جۆرێک لە پاشگەزبوونەوە هەبوو لەلایەن پەرلەمانی عێراقەوە بەتایبەتی خودی حەلبوسی ئاماژەی بەوە کرد کە تەفسیری غەڵەت بۆ لێدوانەکانی وەزیری بەرگری عێراق کراوە. بەڵام ئەوەی کە هەیە زانیاری تازە ئەوەیە کە لە ئێستادا حکوومەتی عێراقی لە ژێر فشاری شەقامی عێراقیە هەنگاوە نێت بۆ گوشار خستنە زیاتر گوشاری زیاتر خستنە تورکیا. گوشارەکانی دیارە ئەوەی کە بەدەست حکوومەتی عێراقەوەیە خاڵ یەکەم دیوە ئابووریەکەیەتی کە حکوومەتی عێراقی ئەوێت لە ڕێگەی بایکۆتکردنی کاڵای تورکیەوە فشار دروست بکا و ڕەنگە گروپە چەکدارە شیعەکانیش کۆمەڵێک هەوڵ بدەن بۆ هەراسانکردنی هێزەکانی تورکیا لە ناوچە سنووریەکانی هەرێمی کوردستان و لە سنووری شنگال. بەڵام ئەوی کە مایەی نیگەرانی بەرپرسانی هەرێمی کوردستانیشە ئەوەیە کە ترسێک هەیە لە لای هەرێمی کوردستان بەوەی کە ئەم ڕووداوانەی کە ئەم دوایە ڕوویدا ببێتە هۆی زیان گەیاندن تەنانەت بە ئابووری هەرێمی کوردستانیش بۆی کە بەغا بیەوێت بڕیاری داخستنی برایم خەلیل یان دەروازەی نێودەوڵەتی برایم خەلیل بدات وەکو سزایەک بۆ تورکیا وە دیارە ئەمە بۆ هەرێمی کوردستان ئەبێتە زیانێکی ئابووری گەورە چونکە دەروازەی ئیبراهیم خەلیل یەکێکە لە دەروازە گرنگە ئابووریەکانی هەرێمی کوردستان و بەشێک لە داهاتی هەرێمی کوردستان بە ئیبراهیم خەلیلەوە بەندە. بۆیە حکوومەتی عێراق تا ئێستا توندە، بەڵام ئەوەی کە هەیە تورکیا تاکو ئێستا پاشگەز نەبووتەوە لە با بڵێن هەنگاوەکانی، بەڵکو دوای ئەو بۆمبارانەی کە ناوچەی پەرخێی بۆمباران کرد دوێنێ دیسانەوە چەند هەندێک ناوچەی تری بۆمباران کردووە. ئەمە ئاماژەیە بۆ ئەوەی کە تورکەکان تاکو ئێستا نەکشاونەتەوە لە فشارەکانیان و تاکو ئێستاش ئەوەی مایەی نیگەرانییە بۆ عێراقیەکان ئەوەیە کە تورکیا نکۆڵیەکە و ئامادە نییە کە داوای لێبوردن لە کەس لە عێراقیەکان و کەسوکاری قوربانیەکان بکات. دڵشاد تورکیا بۆ پەریشانە؟ بۆ ئەوەندەی پێ ئەوەیە کە ئەم پەلامارە لەو شوێنانە بکاتن بداتن؟ ببورە پرسیارەکەم گوێ نەبوو پرسیارەکەم ئەوە بوو پرسیارەکەم ئەوە بوو بۆ تورکیا ئەوەندە پەریشانە لە بارودۆخی ئەو ناوچەیە ینی دەزانی پەکەکە لە هەندێک بەڵام باوەڕ ناکەم لەو شوێنانێ بەڵێ فەرموو. بەڵێ دیارە بارودۆخی ئەو ناوچەیە بە شێوەیەک لە شێوەکان جۆرێک لە تێکەڵ و پێکەڵی دروست بووە بارودۆخی مەبەستم ناوچە سنووریەکانی هەرێمی کوردستان لەبەرەوەی کۆمەڵێک هێزی جیاواز لەو ناوچانە هەیە لەو ناوچانە هێزی پەکەکە هەیە هێزی عراقی هەیە حەشدی شعبی هەیە پارتی دیموکراتی کوردستان بوونیە هێزەکانی تورکیاش بە بەردەوامی هەیەە بەڵام ئەوەی کە ئەوەی کە با بڵێن جۆرێک لە چاودێرانی سیاسیە خود بەرپرسان پێشبینیەکەن تورکیا لە ناو خاکی هەرێمی کوردستان ڕەنگە دەستبەرداری هەنگاوەکانی نەبێت، بەڵام ڕەنگە ئەوەی کە لەلای بەرپرسانی عێراقی پێشبینی کراوە ئەوەیە ڕەنگە هێرشەکانی ئەم دوایەی تورکیا بەتایبەتی کە لە ڕووی نێودەوڵەتییەوە جۆرێک لە ئیدانەکردنی لێکەوتەوە و لە ڕووی ناوخۆی عێراقەوە جۆرێک لە شڵەژانی دروست کردووە و شەقامی عێراقی تووڕە بوون و زۆربەی ئەو شوێنانەی کە ڤیزای تورکی دابەشەکەن داخراون و هێرشیان کراوەتە سەر ڕەنگە ئەمە ببێتە هۆی دیارە ئەمە بە بوتەی بەرپرسانی عێراقی ڕەنگە ئەمە ببێتە هۆی جۆرێک لە خاوبوونەوەی هێرشەکانی تورکیا بۆ سەر کوردەکانی سووریا، بەڵام وەک ئەوەی کە ئەوان ئاماژەی پێ ئەکەن تورکیا ئەو پلانەی کە بۆ ناوچە سنوورییەکانی هەرێمی کوردستانی داناوە بە ئاسانی دەستی لێ هەڵناگرێ، بەتایبەت ڕۆژ لە دوای ڕۆژ سەربازگەی زیاتر دروستەکا و هێزی زیاتر دێتە ناوچەکە و هەندێک ناوچەی لە ڕووی جوگرافی و لە ڕووی ڕێگاوبانەوە بەستۆتەوە بە تورکیاوە، بۆیە ئەمە بۆ عێراقیەکان بە شێوەیەک لە شێوەکان وا لێکەدرێتەوە کە تورکیا نیازی نییە دەست لە پلانەکانی هەڵبگرێت. دڵشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمەریکا لە کەرکوک، زۆر سوپاس. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. دۆه شەمیە بەڕێڤەبەرێ گشتیێ رێخستیا ساغڵەمیا جیهانێ WHO گۆت کو بەڵاڤابوونا لەزگین ئا سۆریکێن مەیموونان دبا تەنگاڤێک تەندروستیا جیهانی و ئاستێ هەری بلندێ هوشداریێ دئافڕینە. نیشانە WHO ئەوە کو ئەف ڕەوشا تەنگاڤیا تەندروستیا گشتی بویە خەما جیهانێ. ئەف هوشداریە کو بەرسڤ و. Hevkariya nêvneteweyî jê re lazim e. Rêxistiyê ev biryar ragihand li demê civînekê li Cinêvayê. Lê biryara dawî li ser rênimayiyên cîhanî ji bo çareserkirina vê nexweşiyê di nêvbera ajansê de yan di nav endamên Ajansa Tenduristiya Cîhanî de li Netewên Yekgirtî wê biryar li ser bê wergirtin. پاپا فرانسیس ڕۆژی یەکشەمە بەرەو کەنەدا بەڕێدەکەوێت بۆ ئەوەی لە نزیکەوە داوای لێبوردن لە ڕزگاربووە ڕەسەنەکان بکات بەهۆی ئەوەی بەهۆی ئەو ئازارانەی لە قوتابخانەکانی کاتۆلیکەکاندا چێشتویانە. ڕابەری کاتۆلیکەکانی جیهان لەلایەن سەرۆکوەزیرانی کەنەدا جەستن ترودۆوە لە فڕۆکەخانەی ئێدمنتن پێشوازی لێدەکرێت. ئەم گەشتە دە کاتژمێرییە درێژترین گەشتی پاپای تەمەن 85 ساڵانە لەوەتای ساڵی 2019 وە کە تووشی ئازاری ئەژنۆ بووە و وای لێهاتووە ناچار ببێت بە گۆچان بڕوات یان لەسەر کورسی کەمئەندامان بێت. کۆمەک ji gerok û çiyageran seredana herêma Colemêrgê Hekarî kirine. Li vê herêmê çiyayên bilind, gelî û dîmenên gelkê balkêş hene ku em ê di vê raportê de bibînin. Her sal hejmarek zêde gerok û çiyager serdana herêma Colemêrgê anku Hekariyê dikin. Li vê deverê çiyayên bilind, çem û mêrgên wê yên xweş hene. Li vê herêmê piştî Çiyayê Agiriyê çiyayê herî bilind bi 4135 mîtroyan Çiyayê Reşko ye ku ew di nava rêze çiyayên Cîloyê de ye. Ev koma çiyageran jî hewl da xwe bigihînin quntarê Çiyayê Reşko. Lê ji ber ku ji aliyê Walîtiya Hekariyê ve ev herem hatiye qedexekirin, çiyageran jî berê xwe da aliyê zozanên Berçelan. Zozanên Berçelan yek ji zozanên herî navdar yê vê heremê ye. Ev der dikeve bakurê bajarê Culemêrgê û her sal di demsalên buhar, havîn û payîzê de bi hezaran paz ji aliyê koçeran ve tê xweyîkirin. Çiyager ji bo dîtina van zozan û çiyayên xweş tên vê derê jî. Ev koma çiyageran bi pêşengiya Kulûba Spora Xwezayê ya Şopê re hatine. Ew heya keviyên berfê bi kamyonetan çon û pişt re jî dest bi meşê kirin heya ser gola Seyîdxan. Berçelan bi kaniyê xwe ve hatiye naskirin. Em berayî hatin zoma meydanê û gel çilkaniye. Me li wêrê çaxa vexwar û em meşiyan bo Gola Seyîdxan. Qedera sê saeta me meşandin kir û em vê gavê niha li ser Gola Seyîdxan. Li gor çavkaniyên dîrokî kurê Begê Hekariyê Seyîdxan di 1580 an de dema derdikev nêçîrê bo bêhnvedanê li ser vê golê disekinî. Bi vê yekê ji aliyê rûniştvanên herêmê ve navê vê golê kirine Gola Seyîdxan. Danyal Yildiz ji bajarê Wanê bo dîtina vê xwezaya delal hatiye û dibêje ku ew bi dîtinan van deran keyfxweş bûye. Gelek ez coş bîm, keyfa min pê hat. Em gelek jî çiyan pê xwe hatin paratî. Em reh jî bûn. Ema en sonê ev me behra gola lêye dîtî gelek keyfa me pê hat. Hêj zistan taze xilas bûye ew derene, bihar e taze. Ew befr hinde cihan hêj heye. Be befrê me hinde cihan neşe em rêkevin. Piştî hingî dî em paratînî hatin. Yildiz derheqê qedexeyan de gazincên xwe anî ziman û xwest ku ev der zêdetir were nasîn û her kes bê serdana van derên xweşik yên Culemêrgê. Yanî memleketê me ez 38 salî me. Suh sal e, 40 sal e ew memleketê me her daîm siqintî heye. Çiyayê me em neşên gerin. Îro jî dîsa nehêlan em biçine cihekê. Cîlo daxê me got em biçin bibînin. Îro me hez ke em biçine li wê rê nedane me em jî hatine lê ye zozane belê. Em hez dikin miletê me jî bêt wan daran bibînit. Çiyagerên ku hatine serdana Gola Seyîdxan cil û bergên herêmî li xwe kirin û govend gerandin û demek xweş derbas kirin. Bawerim herî cihê xweşik yê zozanên Berçelan ev gola Seyîdxan e. Aliyekê hêşkeviyên befrê li rexê golê hene û aliyekê jî ava ku diherike nava golê tê dîtin. Her sal hejmarek zêde gerok tên li vê derê û demên xweş derbas dikin. Arif Aslan, Dengê Amerîka, Colemêrg. بەجێتان دەیەڵین کاتێکی خۆش. بە دوعا.